السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، تو گوادر جندے جاہمنندے، چو وھدے سیاست ہم کنے، تو مرچی کی ریلی چی وڑ دیست؟ ریلی باز زبردست۔ پبلک انوالو ہے، پبلک۔ سر، پبلک۔ مولانا اے تحریک تو چو گندگا ہے؟ کجا تک سر بے؟ اے یک ملٹیپل موومنٹ ہے۔ Different school of thought is involved. ہاں کہ ریلیجیس نظام مصطفیٰ، بلوچی ءَ گپ ءَ ہم، نظام مصطفیٰ قائم کنوک، اشتراکیت و اجتماعیت آروک اور نوکیں جدید اکانومی ءِ واسطہ تڑپوکیں انسانانی جلوس ہے۔ اور ما اے محسوس کتا کہ ہر شخص یک مسئلہ اور جیڑہ ءِ دیپانی وجہ وتی مسئلہ ءِ حل ءِ واسطہ یک جاگہ بیتا۔ گڑا سر، اے تحریک تئی ہیالا سوبمند تک بی؟ بالکل، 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 بالکل سوبمند بی، انسان ءَ ناامید بئیگی نہ۔ ہر یک مردمے ہوپ فل ہے، پرچا کہ زالبول، کسانیں چک، اسٹوڈنٹس، مزدور، مڈل کلاس اور کامن مین وقتے کہ انوالو بی تو آ جنبش ءِ توکا امید گندگا کئے۔ ادروائز لیڈرشپ بھی باز پوٹینشل گندگا آئے گی۔ سر، لہتے بازیں مردم گوشاں کہ اے کہ تحریک چلگا، ایشی ءَ را چلائینگ بوگا ایں۔ اے وت چلگ نہ کہ عوام اے تحریک نہیں۔ واقعی تئی ہیالا چوشیں چیزے ہستی؟ تو اے چی، تئی ہیالا مارشت چی ہاں؟ واقعی شر چلائینگ بوگا ایں، برزا چی ڈائریکشن دیگ بوگا ایں نا؟ ما اے گپانی سرا یقین نہ کناں، پرچا کہ ہر وقت کہ تاریخ ءِ توکا بلائیں موومنٹ چست بیتگاں، ہمیشہ نیگیٹو اور رد انقلابی مردماں آ تحریک کنڈم کتگاں۔ ایشی ہچ جواز نہیں، پرچا کہ وقتے کہ پبلک ایٹ لارج انوالو بی تو اے کس داشت کت نہ کن۔ پروپیگنڈا اے خاطر بئیگیں کہ تاکہ چوشیں جنبش بلوچستان ءِ سرزمین ءَ چہ چست مہ باں۔ اے جو تحریک ایں، اے تحریک گوستگیں 70 سالانی ظلم و زیادتیانی آخری دریا ایں۔ تو لاسٹ گڈ تو چوشیں پیغام حکومت ءَ یا کہ تحریک چلائینوکا یا کہ عوام ءَ را دیگ لوٹے گا؟ حکومت ءَ منی ہمے پیغام ایں کہ سدرت اور اسٹیبلشمنٹ ءَ ہمے منی پیغام ایں کہ عوام ءِ جمہوری حقاں مدار اور انتخابات ءِ توکا دھاندلی، ووٹ ءِ بکسیانی دزگ اور وتی من پسندیں مردمانی آرگ بند بہ بی، تاکہ عوام ءِ حقیقی وارث بلوچستان اور پاکستان ءِ توکا دیما بیایاں و پاکستان اور بلوچستان وسائل ءَ چہ مالا مال سرزمین ءَ باز ٹیلنٹ ایں۔ ادے مردماں باز بزگی دیستا۔ اگر اے وڑیں تحریک ءَ ما درست گون مہ بیں تو ایشی توکا باز امکان ہے کہ دوبارہ مایوسی بی۔ ہمے خاطر ءَ تمامیں نیشنلسٹ قوت، تمامیں ترقی پسند قوت اور تمامیں ہما قوت کہ ہمیشہ سرزمین ءِ جہدکار بیتگاں، آ درست یک نہ یک شکلی ایشی توکا انوالو آں۔ تو لہذا ما ذاتی طور پر ایشی ءَ یک تاریخی جنزے سرپد بیگا۔ سر، تو تئی ہیالا، انچو وھدے تو سیاست کنگا، انچو وھدے تو گون بوتگے، اے تعداد تو مھلوک دراگا دیستا یا نہ دیستا؟ پیسرا تو نہ دیستا، مرچی اے تعداد زالبول و مردے تو اکا تعداد چی وجہ تئی ہیالا دیستا؟ اچھا، مستریں وجہ ایشی کہ ادا مولانا ہدایت الرحمن صاحب کی تحریک شروع کتا بیتا، مخلوق توکا یک بلائیں اویئرنیس اتکا۔ مروچیگیں اے رد عمل، اے رد عمل کہ عوام انچو کہ درائگ، من گوشاں کہ ہستیں ادے مخلوق ءِ ہما بیسک رائٹس ہستاں۔ مردم کہ ہستیں ادا اے پاک چائنا اکنامک کوریڈور ایں، اے ترقی و خوشحالی ءِ کہ پورے پاکستان ءَ نعرہ جنگ بیگیں۔ اے مروچی ریلی و آئی ءِ رد عمل ایں کہ ادا مخلوق تنگ ایں، روزگار ءِ حوالہ ءَ کہ ہستیں، بارڈر ءِ حوالہ ءَ۔ مروچی کہ ہستیں تو منا بگو ادا چائنیز ٹرالر، سندھ ٹرالر کہ آئیگا آں، ادے مردم کہ ہستیں دو ٹیما نانے محتاج آں۔ او ادے مخلوق کہ ہستیں، ادے کہ ہما فورسز بباں، ہرچی بباں، آیاں چہ ہم تنگ آں، روزگار ءِ حوالہ ءَ، معاش ءِ حوالہ ءَ۔ ہمے گوشگ بی کہ گوادر ترقی کنگا، سی پیک ءِ موجودی، بلوچستان ترقی کنگا، تو گڑا چی واقعی گوادر ترقی؟ اچھا، گوادر ءِ حوالہ تو ترقی وشیں تئی دیما ایں۔ مرچی مردم کہ اے رد عمل کہ مردم کتا، مرچی مردم انچو تعداد ءَ درتکا۔ من گوشاں کہ ادا سی پیک ءِ نام سرا، ادا کسے ترقی و خوشحالی نام سرا مردم ریپینگ بیگیں۔ مروچی ہستیں پوریں دنیا اے چیزا گندگا ایں کہ اودے مخلوق انچو کہ اسے ایجیٹیشن کنگیں، مروچی اسے 25 روچیں دا مردم نشتگاں، صوبائی حکومت کہ اسے نااہلیں، ادا کہ اسے اے کٹ پتلی ایں حکومتے، اے کہ اسے سلیکٹڈ حکومتے، ادا کہ اسے مردمانی ووٹ سرا نیتکگاں، ایشانی کہ اسے اے آودا کہ اسے پابنداں، ایشان کرا اختیارات نے، ایشان کرا اسے آ چیز نیستاں کہ آ مخلوق ءَ جواب دات بکناں۔ جب تک ادے مخلوق ءَ ہما کہ اسے حق نمائندگی تک ادے مخلوق ءَ دیگ نہ بی، ادا کہ اسے ٹپا مار و اے وڑیں حکومت کہ جوڑ کنگ بی، آرگ بی، آئی ءِ رد عمل ہمیش انت کہ مرچی مخلوق اے جاگہ ءَ در اتکگ گوادر۔